بسم اللہ الرحمن الرحیم۔ ما منتواراں سجناں چہ پیشتر سید ہاشمی ریفرنس لائبریری ءِ سنگتاں گوں آئی ءِ کمیٹی ادا موجود آں۔ مرچی ایشاں یک نشستے ایر کتا بیتا، نیادے ایر کتا بیتا لائبریری ءِ حوالے ءَ۔ سجناں چہ پیش ما گوشاں کہ لائبریری مرچیگیں مئے معاشرے توکا یا مئے مخلوق ءِ واسطے سکیں بلائیں اہمیت ءِ حاملے۔ چونکہ مرچی ما زانیں کہ مردم، مئے نوجوان سوشل میڈیا اور ایندگہ موبائل اور مختلف طریقیاں چہ کتاباں چہ دیر بیتگاں۔ کتاباں چہ دیری دراصل مئے قومانی، مئے نوجوانانی واسطہ منی خیال ءَ یک شریں عملے نہیں۔ باید ما کتاباں چہ نزدیکی بکنیں۔ اور اے کتابانی بچائینگ، اے کتابانی رکھینگ ءِ واسطہ اے سنگتانی یک مزنیں جدوجہدے، یک مزنیں بیچ ءَ بازیں تنازعات بھی بیتگاں، مسئلہ بیتگاں، لائبریری جاگہ ءِ حوالے ءَ، لائبریری ءِ زمین ءِ حوالے ءَ۔ لیکن من سرپد باں کہ لائبریری ءِ جو کمیٹی ہے، باقاعدہ ایک آئی باڈی ہستیں، الیکٹڈ باڈی ہے، آ سنگتانی فیصلہ، آ سنگتانی ہرچی ڈیمانڈ بیتا، چونکہ آ معاشرہ ءِ واسطہ، وتی نوجوانانی واسطہ اور مئے یک بلوچی اے تاریخ ءِ، ہسٹری ءِ، اے کتابانی بچائینگ ءِ واسطہ، ایشانی محفوظ کنگ ءِ واسطہ آنی جدوجہد یقیناً قابل تحسین ہے۔ اور مرچی ہمے حوالے ءَ سنگتاں ادا یک نند و نیادے کتا اور ما ہم ادا موجود ہیں اور ما اے سنگتانا یقیناً آیانا مبارکباد پیش کناں کہ سنگت قوم ءِ واسطہ پہ اور سید ہاشمی لائبریری ءِ، چونکہ ایشی ءِ کتابانی یک بلائیں ذخیرہ مئے گورا موجود ہیں۔ مرچی باندا مئے پاکستان ءَ یا مئے بلوچستان ءَ یا بلوچ قوم ءِ واسطہ منی خیال ءَ یک بلائیں اثاثے، یک بلائیں قیمتی سرمایہ۔ امید کناں کہ دیمترا بھی مئے نوجوان، مئے سنگت درائیں او کمیٹی گوں اے متفق بھی اور اے لائبریری ءِ سنبھالگ ءِ واسطہ، اے تاریخی اثاث ءِ قائم کنگ ءِ واسطہ یقیناً کردار ادا کنت۔